توکي ڳوليم راتيو ڏينهن عشق ڀلي ڪري آئين تون. توکي ڳوليم راتيو ڏينهن عشق ڀلي ڪري آئين. عشق ڀلي ڪري آئين تون، عشق ڀلي ڪري آئين تون، ورهه ڀلي ڪري آئين تون. يار توکي ڳوليم راتيو ڏينهن عشق ڀلي ڪري آئين. او توکي ڳوليم راتيو ڏينهن عشق ڀلي ڪري آئين. صوفين توکي صاف سڃاتو، ڪيڏا لڪ لڪائين تون، ڪيڏا لڪ لڪائين تون. يار توکي ڳوليم راتيو ڏينهن عشق ڀلي ڪري آئين تون. توکي ڳوليم راتيو ڏينهن عشق ڀلي ڪري آئين تون. عشق ڀلي ڪري آئين تون، يار ورهه ڀلي ڪري آئين تون. عشق ڀلي ڪري آئين تون، او توکي ڳوليم راتيو ڏينهن عشق ڀلي ڪري آئين تون. توکي ڳوليم راتيو ڏينهن. جبار خان، بابا اسان آهيون محبتي ماڻهو ۽ اسان نٿا چاهيون ته ڪو فساد ٿئي، ان ڪري مان چاهيان ٿو ته موسيٰ خان ۽ آچر وارن سان اوهان جو فيصلو ڪري مسئلو ئي حل ڪري ڇڏيون. رئيس، ڳالهه فيصلي کان چڙهيل آ. پوء چئبو ته ائين ئي هڪ ٻئي کي ماريندا رهندؤ؟ ها رئيس، هاڻي اسان زنده رهنداسين يا هو؟ لڳدا پيا ته ڳالهه ڳاٽي ڪڻو چڙهيل اي اوڌر تي. بابا، ڪيترو به خون خرابو ڇو نه ٿئي، آخر وري به مسئلي جو حل فيصلو آهي. پوء رت وهائڻ کان بهتر آ ته اڳ ۾ ڇو نه ٺاهه ڪري ڇڏجي. بابا، اهو سڀني ڌرين لاء بهتر ٿيندو. ڏسو نه، مان آهيان محبتي ماڻهو ۽ اوهان کي صلاح به صحيح ڏيندس. نه رئيس نه، اسان جو ٺاهه هاڻي ڪڏهن نه ٿيندو. ٺاهه نه ٿيندو يا اوهان ٺاهه ڪرڻ ئي نه ٿا چاهيو؟ رئيس، سڀئي ڌريون اچي اهڙي موڙ تي بيٺا آهيون جو اسان مان ڪير به جهڪڻ نه چاهيندو. بابا بابا ڪجهه ٿڌو ٿي ڏس اسان آهيون محبتي ماڻهو جهڪڻ ڪنهن کي به نه ڏينداسين سڀني کي ڀاڪر پارائي پاڻ ۾ هڪ ڪري ڇڏينداسين. بابا ڳالهه ٻڌ. ڳالهه ڳاٽي تون لاهو، جيڪو ريس ڳالهه ڪريندا پي، اونهي ڳالهه تي عمل ڪرو. سرڪار بابي ڪون جواب نه ڏيو، اهو جيڪا ڳالهه ڪريندا پي، اها منو اوڌر تي. نه مولا بخش نه، اسان رئيس کي جواب ڪونه ٿا ڏيون. رئيس اسان جو سر گهرندو، سر اڏي تي رکي ڏينداسينس، پر جواب ڪونه ڏينداسينس. نه بابا نه نه. ڏسو مان چيم نه اسان آهيون محبتي ماڻهو. يار منهنجي اڳيون اها سر ڏيڻ ۽ وٺڻ جي ڳالهه نه ڪيو. بس توهان ڇڙو اهو ٻڌايو ته توهان فيصلي لاء راضي آهيو يا نه؟ ريس اسان تنهنجي سر کي جواب ڪونه ٿا ڏيون. ريس اسان سامهون وٺي تو در آيا آهيون. اسان جي عزت رکجان. اسان جو سر ڪوري ڪپي وٺندي توهان کي جواب ڪونه ڏينداسين. پر ڪنهن به صورت ۾ اسان پنهنجي ڀيڻ کي واپس ڪونه ڪنداسين. بابا، باقي فيصلي ۾ جيڪي ڳالهيون ٿينديون، اهو ضروري ناهي ته اوهان سڀ ڳالهيون مڃو. توهان کي بهتر لڳي ته بابا ٺاهه ڪجو، نه ته مان زبردستي اوهان جي مٿان فيصلو نه مڙهيندس. ڏسو بابا، اسان آهيون محبتي ماڻهو، اسان ڪنهن جي به دل رنجائڻ نه ٿا چاهيون. ٺيڪ آ رئيس، توهان فيصلي جي تاريخ رکو، اسان راضي آهيون. بابا، مان ٻين ڌرين سان ملي پوء اوهان کي ٻڌائيندس. ڏسو نه، اسان آهيون محبتي ماڻهو. يار اسان ته چاهيون ٿا ته سڄي سنڌ ۾ امن هجي، هر هنڌ امن هجي. ماڻهو سک جو ساهه کڻن.